سندھ تحریک نال، پشتون تحریک نال، بلوچ تحریک نال۔ ساݙے ہمسایہ جیڑھیاں تحریکاں ہن، پشتون تحریک ہے یا سندھ دی تحریک ہے یا بلوچاں دی تحریک ہے، او انہیں دا جیڑھا گراؤنڈ ہے، او بالکل ٻیا ہے۔ تے تساں جیڑھا سرائیکی تحریک the ground ہے، تساں اوندے اتے اگر چیزیں کوں اوندی بنیاد دے اتے سمجھݨ دی کوشش کریسو، تے تہاݙے جیڑھے ہمسائیں دیاں تحریکاں ہن، ساݙے ہمسائیں دیاں، ساݙے بھراویں دیاں، تہاکوں سرائیکی تحریک انہیں کنوں اچی لڳسی۔ ساݙی تحریک دیاں بنیاداں ٻیاں ہن، انہیں دیاں تحریک دیاں بنیاداں ٻیاں ہن۔ ساݙی تحریک ایں خطے دے وچ سب کولوں، اوکوں تساں اوندی عمراں چھوٹی آکھو چا، اوکوں جوان تحریک آکھو چا، اوکوں اوں تناظر نال ݙیکھسو تے تہاݙیاں چیزاں مزید کلیئر تھی ویسن۔ میں انہاں دے سوال دا جواب نہیں ݙیندا پیا۔ تے اے تے اچھا، کجھ دوستیں دا گلہ ہوندے کہ او اندے نہیں سرائیکی تحریک کوں سمال ݙیندن کہ اساں کمزور ہیں، اساں بھنے ترٹے پئے ہیں۔ ایویں بالکل ایجھے دی کوئی ڳالھ کائنی۔ تے سرائیکی، اچھا، مطلب پالیٹکس وچ اے ہوندے کہ اڄ دے جدید دور دے وچ ہر شے نشابر تھی کے نہیں آندی، کوئی ایشو ہووے تے اوکوں تساں پولیٹیکلی چا گھنو۔ ٻہوں وݙے وݙے واقعے تھی ویندن، اوندے اتے او پولیٹیکل جیڑھی آواز ہوندی، او نہیں بݨدی۔ کجھ مائنر جیہے واقعے ہوندن، اوندے اتے چیزاں ابھر کے آ ویندن۔ تے سرائیکی ڈسکس کریندن، او احتجاج ہی کریندن، کوئی پولیٹیکل ایشو بݨ کے نہ آوے۔ تے او میکوں لڳدے کہ جیڑھے دوست گلہ کریندن، یا تو انہیں دا حصہ سرائیکی تحریک جڑیا ہویا ٻہوں گھٹ ہوندے، یا انہیں دی نظر نہیں ہوندی۔ مطلب ہے کہ اساں ہݨ اوں بھتریجے دی ڳالھ کریندے ٻیٹھے ہیں، جیندا چاچا 15 سال پنجاب دی حکومت کر ڳئے تے او ہک دفعہ شوقیج کنے آ ڳئے، میں ڄام پور الیکشن لڑساں۔ او شاید تحریک دے وݙے وݙے لوگاں کوں پتہ نہ ہووے، اوکوں نوجوان 2 مہینے دے وچ ہک اینجھا احتجاج کیتے، او اپݨے کاغذ پچھتے چا ڳئے کہ میں ڄام پور الیکشن لڑݨ نہیں ویندا۔ تے اگر تساں ایں نہریں والے واقعے دے اتے سندھ دی تحریک دا سرائیکی تحریک نال تساں مقابلہ کریسو ٻیٹھے، تے سندھی پچھلے او جو وی ہے انہیں دا، انہیں کوئی اپریشن ہے، انہیں دے لیول دی ہے۔ اساں تے اڄݨ جیڑھا نا، او جیڑھا ساݙا کٹھ ہے پورا، بہاول پور والا، تھل والا، دیرے والا، تونسے والا، اساں حالی اوں کٹھ دے اتے کھیݙدے ودے۔ اگر تساں اے ݙیہدے وے کہ سندھی اتنا تعداد وچ یا ایں لیول they اتے نکھتے کھڑن کہ اساں نہیں سے نکلدے، اے ساݙی تعلیم نہیں، ساݙی خام خیالی ہے۔ اپݨی تحریک دیاں بنیاداں ݙیکھ کنے اوندے مطابق ٻنہیں تحریک نال تساں کمپیریزن کرو تو تہاکوں سرائیکی تحریک انہیں کنے اچی ݙسسی۔ مہربانی سر۔